یس، ٹھیک ہے۔ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ تھوڑی جی پہلے میں آیا، لائیو آیا، لیکن موبائل میݙے دی بیٹری لو ہئی، لیکن میں چارجنگ لئی ٻیٹھا ہم، شاید چل ڳئے، جیندی وجہ کنے موبائل بند تھی ڳئے۔ ٹھیک ہے نا؟ تے آ ونڄو یکے دوست، گپ شپ لیندے ہیں، انشاءاللہ گپ شپ چنڳی لڳ ویسی۔ اڄ بے ٹائم آیا ٻیٹھا، 10:30 تھیندے پئن۔ چلو میں کہ دوست نال گپ شپ لا گھنوں۔ آ ونڄو یکے دوست، ہک ہک کر تے ولا لیندے ہیں گپ شپ۔ دل لیندے پئن، دل، دل۔ کمال محبتاں، دل، دل ہی بھیجو تے کمنٹ ہی بھیجو۔ کمنٹ، کمنٹ بھیجو، کمنٹ بھائی جان۔ Welcome ہو ڳیا، welcome ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ Welcome, welcome بھائی جان، بھائی جان welcome ہو ڳیا۔ عبدالشکور تھہیم صاحب، ہائے، ہائے نہ لکھیا کرو بھیا، ہائے، ہائے نہ لکھیا کرو یار، میکوں چڑھدی ہے بھیا۔ سلام ولا گھدا کرو یار عبدالشکور بھائی، سلام ولیسو تاں جواب میں ݙیساں، میکوں وی ثواب ملسی، تہاکوں وی او ملسی، ثواب، اجر ملسی۔ باقی السلام علیکم عبدالشکور بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو بھائی جان؟ کمال محبتاں لکھی پئے، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبدالشکور بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ جہانگیر اقبال، میرے پیارے بھیا جان، السلام علیکم لکھدن۔ وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ جہانگیر اقبال بھیا، کمال محبتاں۔ تہاݙیاں اساں ویڈیو ݙیہدے رہندے ہیں، کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ماشاءاللہ اچھا ویڈیوز ہوندن اور لپ سنک ماشاءاللہ بہت اچھی کریندے وے تساں، ٹھیک ہے نا؟ جہانگیر، دل بھیجیندے پئے وے، کمال محبتاں جہانگیر اقبال بھیا جان۔ ماشاءاللہ، کمال محبتاں۔ تہاݙی زندگی لمبی ہووے۔ عبدالشکور بھائی، ݙیو حال، کم شم لڳا پئے دا؟ چھٹی تے اندے پیو کائنا، کیویں حال ہے، ݙسیسو؟ Thanks برو۔ تابعدار بھیا، تابعدار، ویڈیو بݨایا کرو یار۔ جہانگیر اقبال، جہانگیر اقبال یار، او اپݨا لپ سنک والے ویڈیوز بݨایا کر، چھکدن، ٻی ڳالھ کائنی۔ بس ہک چیز ݙٹھا کر، کیمرہ جتھاں صاف ہووے نا، اتھوں دی ویڈیو بݨایا کر۔ ایں مطلب جیویں توں گھمیندیں نا موبائل کوں، تاں ول کتھیں کتھیں اندھارا آ ویندے۔ ٹھیک ہے نا بھیا؟ احسان راجپوت، ہائے۔ السلام علیکم احسان راجپوت بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ How are you? الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک۔ آپ سناؤ بھائی جان، احسان راجپوت بھائی جان، آپ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو میں موسٹ welcome کہتے ہیں، خوش آمدید۔ ماجد صائم، میرے پیارے بھائی جان، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے پیارے بھیا جان۔ ماجد صائم بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا بھیا جان، ماجد صائم بھائی۔ اللہ کا شکر ہے، سلامت رہو بھیا۔ احسان راجپوت بھیا جان، thanks, thanks دی کوئی ڳالھ کائنی بھیا، تساں ساݙے بھرا ہیوے، قابل احترام ہیوے تساں۔ یکے دوست جتنے وی ٻیٹھن، میݙے خاطر یکے قابل احترام ہن۔ اللہ تعالیٰ تمام دوستیں کوں خوشحال رکھے۔ میں تاں ہک ناچیز جی بندہ یار، ناچیز جی بندہ۔ ہک عام جی بندہ، ہک عام جی بندہ۔ الحمدللہ، رب دا شکر ہے، آپ سݨائیں؟ الحمدللہ، بالکل ٹھیک ماجد بھیا جان، بالکل فٹ ہیں، چس چیندے پئے ہیں، ٹینشن کائنی، بالکل پٹھان کوں پٹھان میں بالکل مزے دے وچ ہے، مزے دے وچ۔ احسان راجپوت بھیا، آمین۔ جزاک اللہ بھیا، تہاݙی زندگی دی فل خیر ہووے بھیا۔ کتھوں دے وے راجپوت بھائی، احسان بھائی، کتھوں ہن میݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے، ݙسیسو۔ عبدالشکور بھائی اور جہانگیر اقبال کݙے ول ڳیو یار؟ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ احسان بھائی ݙسیسو کتھوں دے وے تساں؟ کیڑھی جا کنے لائیو میݙی ݙیہدے پئے وے؟ پاکستان۔ شکر تے الحمدللہ۔ پاکستان کنے تے ݙیہدے پئے وے، او میکوں پتہ ہے پیا، احسان بھائی۔ پاکستان کیڑھی جا توں؟ ݙسیسو بھیا۔ پاکستان کیڑھی جا کنے تساں، کیڑھے ضلع کنے، کیڑھی وستی کنے تساں، مطلب، میݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے؟ کمال محبتاں۔ ناروال، اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، ناروال۔ سرائیکی سمجھدے وے؟ سرائیکی سمجھدے وے یا اردو ٻولوں؟ سرائیکی نہیں سمجھتے؟ اچھا اچھا اچھا، چلو کوئی مسئلہ نہیں، اردو بولتے ہیں بھائی جان۔ اور سنائیں، ٹھیک ہے؟ آپ کا یوٹیوب چینل ہے یا ایسے I D بنائی ہوئی ہے؟ احسان راجپوت بھائی جان بتانا۔ یار ماجد صائم بھائی کدھر گم ہو گئے یار بھائی جان؟ آپ کی یاد آئے تو دل کیا کرے، پھانسی کھائے تو دل کیا کرے۔ جی ہاں، آپ کا چینل ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ پھر انشاءاللہ میں آپ کے چینل کا ضرور وزٹ کروں گا بھائی جان۔ انشاءاللہ سپورٹ کریں گے بھائی جان کو۔ اس کے بعد آپ میرے چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن بھی دبا دیں، تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ تک پہلے پہلے پہنچ سکے۔ اس کے بعد احسان راجپوت 786، اوکے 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 بھائی جان، لائیو کے بعد انشاءاللہ میں سرچ کروں گا، یا پھر آپ ایسا کریں، میری پہلی پہلی ویڈیو پہ آپ کمنٹ کر دیں، میں پھر انشاءاللہ بآسانی آپ کی لائیو میں یا آپ کے چینل میں آ جاؤں گا، گھس جاؤں گا۔ کر دیا ہے، thank you بھائی جان۔ بیل آئیکن بھی دبا دیا ہے یا نہیں؟ ماجد بھائی کدھر گم ہو گئے بھائی جان؟ جہانگیر اقبال، عبدالشکور بھائی، کہاں چلے گئے سب؟ سب کے سب کہاں چلے گئے؟ کمنٹ نہیں آ رہے ان کے۔ جی اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ بھائی جان، احسان بھائی، بہت شکریہ، آپ نے میرے چینل کو سبسکرائب کر دیا۔ باقی میں کوشش کرتا ہوں اپنے دوسرے موبائل سے آ جا، آپ کے چینل کو سبسکرائب کرتا ہوں ابھی، کیونکہ بات بعد میں بھول جاتی ہے، تو اس لیے اچھا نہیں لگتا۔ جب بندہ زبان بھی کر دے تو پھر۔ تھوڑا جی سگنل چلے جائیں گے، کیونکہ میں نے ادھر وائی فائی دی ہے، تو میں آپ کا چینل سبسکرائب کر لوں، اس کے بعد گپ شپ لگاتے ہیں۔ کیونکہ اصل میں میں یار اردو میں سرائیکی ٹھوک دیتا ہوں، ناراض نہیں ہونا، کیونکہ Saraiki is my favourite language, sweetest language in Pakistan, only Saraiki language, بھائی جان۔ برو، آپ پی ٹی I کو؟ جی جی بھائی جان، الحمدللہ میں پی ٹی I کا ہوں، الحمدللہ۔ لیکن ادھر دھاندلی نہیں ہوئی، دھاندلا ہوا ہے، دھاندلا بھائی جان۔ ہم نے اپنے وسیب کا جو ایم پی اے، ایم این اے تھا، ہم نے ان کو جتوایا تھا بھائی جان، لیکن دھاندلا ہوا اور اس کو زبردستی، زبردستی ہرا دیا گیا یار۔ اب تو پٹھان مرتی ہے۔ حمزہ خان، کیا حال جناب؟ الحمدللہ، بالکل ٹھیک بھیا جان، تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ حمزہ خان، ویلکم ہو گیا بھیا جان، موسٹ welcome. حمزہ کیڑھا ہے یار؟ حمزہ میرا بھیا ہی یا دشمن ہی میرا؟ ایسے حمزہ سومرا ہی یا کوئی ٻیا ہی؟ اوندے بعد میں بھی، اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ بھیا، سپورٹ کرو یار، حق کوں، حق دا ساتھ ݙیو بس۔ جیڑھی پارٹی، ووٹ اوندے ضمیر دا، جتھاں ضمیر اجازت ݙیوے اتھائیں ووٹ ݙیو۔ او نہ ہووے ضمیر مویا ہویا ہووے۔ ڈھیر بندے موئے ہوئے ݙٹھے سے۔ یکے دوست یار کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو۔ دشمن، دشمن ہو میرے، دشمن ٹکریں نہ میکوں۔ حمزہ دشمن میکوں ٹکریں نہ، ٹھیک ہے نا؟ آپ کا چینل نہیں آ رہا بھائی جان۔ احسان بھائی، ادھر تو احسان راجپوت 786 والے بہت ہیں۔ یہی ڈی پی لگی ہوئی ہے۔ یہ دیکھو، میں ڈھونڈ رہا ہوں ادھر۔ انشاءاللہ، انشاءاللہ اب پی ٹی I ہی آئے گی۔ پی ٹی I انشاءاللہ بہت جلد جیت جائے گی۔ انشاءاللہ ہمارے حلقے میں جو اپنا ٹکٹ ہولڈر تھے، ان کے ساتھ بے ایمانی کر رہے تھے یہ لوگ، نون لیگ والے، لیکن ابھی نوٹیفکیشن ملتان ہائی کورٹ میں روک دیا گیا۔ ابھی انشاءاللہ کل فیصلہ ہوگا اور انشاءاللہ جیت پی ٹی I کی ہوگی، انشاءاللہ، انشاءاللہ۔ نواں ݙسیساں۔ سویرے، سویرے نہ ݙسیسیں۔ کیا آہدا پئیں یار؟ حمزہ خان، توں میرا بھائی ہیں، دشمن ہیں میرا، ݙس۔ ہک تے حمزہ خان میرا بھرا ہے۔ بندہ ٹہرے، لوسی، لوسی کائنی۔ چنڳا ہے، چنڳا۔ اچھا سئیں، احسان راجپوت آہدے پئن۔ احسان راجپوت 786۔ جی جی بھائی جان، جی لکھا ہوا ہے۔ ایک منٹ، ایک منٹ، دوبارہ لکھتا ہوں۔ کمنٹ کرو بھائی جان، سپیس نہیں ہے۔ اچھا اچھا، سپیس کائنی۔ صحیح ہے، صحیح ہے بھیا۔ سپیس ہی کائنی ݙیندا ٻیٹھا یار بھیا۔ نہیں آندا پیا یار۔ کیا مسئلہ ہے پتہ ہے؟ دشمن ہی میرے دشمن، دشمن مریں نہ بس۔ میرے دشمن میݙا سامݨا کر، جے ہیوی ساہ سویرے چا پلا۔ اسد دا بھرا ہاں۔ نہ، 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 بھیا، بھیا، میں وہ تیکوں آکھیا تے نہیں تیݙا، میں کہ ہک تے میرا بھرا ہے حمزہ، یا توں میرا بھرا ہیں یا دشمن ہیں؟ توں آکھی میں دشمن ہاں۔ ہیں وجہ کنے میں پچھم بھیا۔ توں تاں میرا بھائیو ہیں، بھائیو۔ احسان راجپوت آپ کی ویڈیو کو کمنٹ کیا ہے۔ اچھا، اچھا، کمنٹ کیتے وے پہلی پہلی ویڈیو بھیا۔ میں ہݨے دیکھتا ہوں۔ ابھی دیکھتا ہوں میں بھائی جان۔ No tension. ہاں یار، آپ کا کمنٹ میں نے پڑھ لیا ہے۔ PTI زندہ باد لکھا ہے نا احسان بھائی؟ PTI زندہ باد لکھا ہے نا آپ نے کمنٹ؟ اوکے، میں لائیو کے بعد ضرور سبسکرائب کرتا ہوں۔ ادھر یار نیٹ، ادھر وائی فائی دیتا ہوں، اگر چینل اوپن کرتا ہوں تو پھر ادھر اپنا سگنل چلے جاتے ہیں بھائی جان۔ اصل میں نان PTI ہے بھائی جان۔ جی، اوکے، اوکے۔ عینک بھیج یار، عینک میکوں گھن ݙے یار۔ حمزہ بھیا، میکوں گفٹ کر عینک، میں غریب بندہ ہاں۔ دعا کریساں، دعا، دعا کریساں۔ حمزہ، احسان راجپوت، it's okay, okay بھائی جان، سلامت رہو۔ یہ ہنس کون رہا ہے؟ حمزہ خان، آپ دانت نکال رہے ہو اپنے؟ ایسے تو کوئی نہیں کرتا بھائی جان۔ گفٹ کرنا سویرے، صبح آپ نے 4 یا 5 ہزار والی عینک گفٹ کرنی ہے، ٹھیک ہے؟ آپ کہاں سے ہو؟ میں بھائی جان ڈیرہ غازی خان سے ہوں، ڈیرہ غازی خان، DG Khan سے، ملتان کے ساتھ DG Khan ہے نا، سنا ہے؟ DG Khan ایک ڈویژن ہے۔ میں وہاں سے ہوں بھائی جان۔ احسان بھائی، یار دل کون بھیج رہا ہے؟ دل کون بھیج رہا ہے مجھے بتاؤ یار۔ دل خوش ہو رہا ہے، ان کی تعریف بھی کر لوں۔ دل کون بھیج رہا ہے مجھے؟ کاش کوئی ہوتا جو اصل میں حقیقت میں دل دیتا۔ خیر ہوئی، میرا پیارا بھݨیجا آ ڳئے عبداللطیف خان۔ دل بھیجی پئے۔ کمال محبتاں ماموں جان، موسٹ welcome. Abdul Latif خان، کیا حال ہے؟ ٹھیک ہو ماموں؟ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا، اچھا، احسان بھائی، آپ بھیج رہے ہیں دل۔ گڈ ہو گیا، thank you so much, thank you so much بھائی جان، احسان بھائی۔ واہ واہ۔ جی جی بھائی جان، ہم اکیلے ہیں، ہم تنہا ہیں، اس لیے ہمیں کوئی دل نہیں دیتا۔ ویسے میں آج کل کریم لگا رہا ہوں، فیرا نفری۔ آج کل کریم لگا رہا ہوں تو انشاءاللہ بہت جلد گورا ہو جاؤں گا، تو پھر انشاءاللہ لڑکیاں مجھے نمبر دیں گی، پھر دل بھی دیں گی۔ ٹھیک ہے نا، بہت جلد۔ بھیا، thank you حمزہ خان، وکٹری کا نشان آپ نے بھیجا ہوا ہے، thank you. بھیا، گھن ݙیسیں کائنا، ݙس ول عینک۔ حمزہ ݙس ول۔ السلام علیکم ماما جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبداللطیف خان، ماموں جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماڑا طبیعت سے ٹھیک ہے؟ ماڑا کدھر گم ہو جاتے ہو یار؟ گم ہو جاتے ہو یار، ایسے تو نہیں ہوتا۔ امان۔ ہاں جی بھائی جان، ہاں جی، میں نے آج حقیقت میں بات کی ہے۔ حمزہ خان، بتاؤ میں نے آپ سے کیا پوچھا ہے؟ جواب دو، عینک مجھے گفٹ کرو گے یا نہیں؟ کمنٹ کرو بھائی جان، کمنٹ، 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 کمنٹ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ احسان بھائی کدھر چلے گئے؟ احسان بھائی جان، بیٹھے ہو یا چلے گئے ہو؟ بتانا۔ ہک ٻی تیکوں چا ݙیساں۔ ٻیا کیندی چا ݙیسیں؟ حمزہ، ٻی کینکوں چا ݙیسیں؟ ٻی کیندی چا ݙیسیں؟ بلکہ توں ٻنہیں دی نہ چا ݙے، میکوں نویں مُل گھن ݙیویں تے ول ݙس۔ دکان توں مُل گھن ݙیویں تے ول ݙس۔ پاتیاں شاتیاں میں نہیں چیندا تیݙے کنے، کوئی ضرورت کائنی۔ گفٹ نواں ہوندے ہمیشہ۔ عبداللطیف کیا ڈیلیٹ کر ڳئے؟ شکر تے الحمدللہ، شکر تے الحمدللہ۔ ہاں وے ݙے ہک۔ کیا ݙیواں ہک؟ ݙس حمزہ۔ خیر ہووے ماما، ماما جان۔ تابعدار، تابعدار۔ چوری؟ اسد؟ کیا لکھدا ٻیٹھیں یار؟ چوری دی چا ݙیسیں کیا ہے؟ اے تلو ولا اسد دا کیوں ناں لکھی پئیں؟ ݙس ولا۔ میݙے بھرا دا ناں کیوں لکھی پئی ہیں؟ تیݙی جرات کیویں تھی ہے؟ ٹہرا۔ تیکوں اسد دی چا ݙیساں۔ اسد دی نہ، اسد دی نہ چا ݙے۔ اوندی میں آپ نہیں چا سڳدا۔ میکوں نویں گھن ݙیویں۔ گفٹ نواں ہوندے وے کاکا۔ گفٹ ہمیشہ نواں ہوندے۔ پاتے شاتے ہوئے کائنی ہوندے۔ ٹھیک ہے نا؟ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو بھائی جان۔ ادھر پٹھان کی روح کھجی تے چڑھ جاتی ہے۔ لطیف خان کمنٹ کر یار، اردو شردو لکھیا کر یار۔ ہک اسد دی چا ݙیساں۔ نہ سئیں نہ، مہربانی سئیں، اسد دی نہ ہووے۔ کوئی ضرورت کائنی۔ میکوں تیݙے گفٹ دی ضرورت کائنی، ہݨ توں میݙے بھرا دی چا ݙیں تاں۔ نویں گھنا ݙیویں تے ولا ݙساویں، واٹس ایپ تے رابطہ کریں۔ ولا میں آ ویساں۔ ولا موٹر سائیکل دے پٹرول دے پیسے ݙیویں، ولا میں موٹر سائیکل اپݨا چھکی آساں۔ ولا ڄلسوں، گھن آسوں۔ ٹھیک ہے نا؟ بابا قائد اعظم کائنی۔ او یار، قائد اعظم کیوں کائنی؟ اچھا، میں ادھارا ݙیساں۔ قائد اعظم ادھارا ݙیساں، ونڄ وے۔ قائد اعظم ادھارا ݙیساں، ولا گھن ݙیویں، ݙس۔